شت، اے گاریں رمگ مئے، کہ گرکاں چہ پراں اے کوہ و دمگ مئے، نگنداں شپانکے بزیری گرکیا، بجائیں گرکانی پانکا، بجائیں گرکانی پانکا۔ مرچیگیں اے جلسہ جشن جلسہ نہیں۔ جشن جلسہ اے واسطہ نہیں۔ جشن ہما مردم کناں کہ آ الیکشن ءَ کٹاں ہمے واسطہ کہ مارا زر کمائنیں، مارا کاروبار کنیں، مارا تجارت کنیں۔ اے جشن نہیں، بلکہ ما سرپد بئیں ذمہ داری حق دو تحریک کارکن او قیادت کوپگاں یک ذمہ داری اتکا۔ اے ذمہ داری ہے۔ 29 تاریخ ءَ بلوچستان ءِ سیاسی تاریخ ءِ تہا، بلوچستان نہ بلکہ پاکستان ءِ سیاسی تاریخ ءَ حق دو تحریک ہر چیز کا تاریخی جوڑ بیگی۔ پاکستان ءِ بلوچستان ءِ سیاسی تاریخ ءِ توکا اولی رندا سازشیانی ماڑی، دو پل دو پوستانی کسے کلات، تاجرانی آیاں کہ سیاست تجارت کتا، آیانی کلات و ماڑی زمین بوس کنگ بیتگاں، ڈورینگ بیتگاں۔ 29 تاریخ ءَ حق دو تحریک ءَ اے ثابت کتا داتا دنیا ءِ دیما و خاص کر بلوچانی دیما، بلوچ مخلوق ءِ دیما و پاکستان ءَ کہ سیاست زر ءِ نام نہیں، سیاست عبادت ہے، تجارت نہیں، تجارت نہیں، عبادت ہے۔ آیا ما درستیں زردار ارب پتی شکین دیم کتگاں کہ آیا گوشتا کہ مئے زر ءَ چہ مخلوق ءَ باز۔ 29 تاریخ ءَ گوادر ءِ مخلوق ءَ تاریخ لکھتا، ضلع گوادر ءِ مخلوق ءَ ما سلام کناں، سلام کناں۔ ہمے سیاست کہ آئی ءِ سر جال کتا بیتگے، پاد برزا کتا بیتگے کہ برو، سر سرا و کس نہ رو۔ پمیشکا سیاست برباد بوتا۔ حق دو تحریک ءَ 29 تاریخ ءَ سیاست کارتا پادانی سرا اوشتاتا، اشی نی بمل۔ آ کہ پادانی سرا اوشتاتا، سازشی نی پریشان۔ 29 تاریخ ءَ اے بھی ثابت کتا بیتا، ہمے پارٹیانی توکا کارکن ءِ حیثیت یک اچوتی بیتا، یک مزدوری بیتا، انچو بیتا نہ بیتا۔ کارکناں کہ قربانی داتا، وقت اتکا، اشیا زر نے، ڈنا چے کوسے آتگے کہ زریا، اچیا زر آ سیاست کن، بلے ثابت بیتا مولانا ہدایت الرحمان ءِ سربراہی ءَ حق دو تحریک ءَ ثابت کتا کہ سیاست کسی پت ءِ میراث ہے۔ سیاست کمٹمنٹ ءِ نام ہے، سیاست وابستگی ءِ نام ہے، سیاست حیاداری ءِ نام ہے۔ سیاست وتی سرزمین ءَ، وتی وطن ءَ، وتی مخلوق ءَ خلوص ءِ نام ہے۔ ہمے خلوص ءِ بدولت ہے کہ گوادر، ضلع گوادر ءِ عوام ءَ زر ءَ را لعنت کتا اور کسے حق دو تحریک ءَ را ووٹ داتا۔ ہمے خلوص ہے کہ زر ءَ شکست وارتا، دولت ءَ شکست وارتا، سرکار ءَ شکست وارتا، زوراک ءَ شکست وارتا، ماہیگیر و دہکان و غریب چک ءِ دیما شکست وارتا۔ ما شمارا عمرہ گوشتا، مستریں چیز اتحاد قوم ءِ درمیان، یونٹی۔ شمئے اتحاد، شمئے یونٹی، اتحاد ءَ شاہ ایران کسے ہا اتحاد ءَ ہارا برتا۔ اے و بزگ کسانی کسانی نہیں، و داشتگیں نا۔ اے و داشتگیں نا اسٹیبلشمنٹ ہے۔ اشانی اوقات نہیں کسے عوام دیما پوچھتی۔ و کوشش آیا پدا شمئے توکا نفاق پیدا کنگ۔ من حق دو تحریک ءِ تیوگیں کارکناں، آئی ءِ سپورٹراں گوشاں، یک مثالے کہ درچک ءِ برکاں آئی ءِ شاہ جال باں، چی بھی شاہ جال باں۔ شمارا خدایا کہ عزت داتا، وترا تکبر مکنے، وترا کستر بکنے، وترا کستر بکنے عوام ءِ۔ تکبر مکنے، بلکہ آ مرداں بلے، آنی ہمے کہ است شما شکست داتگاں، اے ہشتی ہما کلاں کہ بئے نیان، اشاں بلے۔ باقی عوام، عوام ءَ متحد بکنے، سیاسی کارکن ءِ کرا بروئے، بگو شمئے شکست ءِ سبب ہمے دز بیتگ انت، ہمیشاں کہ بلوچستان ءِ سودا جتا، ہمیشاں کہ گوادر ءِ سودا جتا، ہمیشاں کہ نیلیں زر ءِ سودا جتا۔ ادا لوڈ سرا اوشتاتگاں، مخلوق تنگ کتگاں، ماہیگیر تنگ کتگ انت، ماہیگیر شتگاں، واجہ مارا تنگ کنگاں، چی ایشاں گوں مئے دست نہ رسی سرکارے۔ گڑا اے مخلوق ءَ شمارا زاناں مورت چوپگا پہ اسمبلی ءَ راہ داتا؟ مورت چوپگا پہ شمارا راہ داتا؟ اے لگوری بزدل، آ مردم کہ لگوری کناں، آ مردم وتی سرا ساچاں، آ مردم وتی زراں چاراں، آ وتی دولت ءَ پہ کناں، آ ہچ وہدا مخلوق ءَ پہ نہ کناں۔ بلے اکبر تحریک بیتا و آئی قائد جہد بیتا کہ ما گوشتا اے زر مئیگیں، اے بلوچستان مئیگیں، مئے وطنیں، ادا ما یک چیزے نہ منیں، غلامی ءَ ما کسی پتیگا نہ منیں، ما اے زمین ءِ وارثیں، ما اے زمین ءِ مالکیں، ما اے وطن ءِ مالکیں، ما تشدد نہ لوٹیں، ما پرامن جدوجہد کنیں، بلے کسی غلامی ءَ نہ منیں اے زمین ءِ سرا، اے زمین ءِ واجہ ما ایں۔ اے زمین ءِ واجہ ما ایں۔ اے زمین 7000 سال ءِ مئے وطن ایں۔ پاکستان مئے ملک ایں۔ وطن و ملک۔ آ مئے ملک ایں، مئے وطن ایں۔ منی ملک ءَ بندے گڑا من وطن ءِ، منی وطن ءَ بندے من ملک ءِ پرواہ نہ کناں۔ سیدھا من تچکا تچک۔ ریاست ءَ را عدل کنگ لوٹی۔ شما چے گوشے؟ انی دو چاپیاں گوشتگے۔ حق دو تحریک انی کتتا، حق دو تحریک دھرنا ماتا۔ واہ رے واہ۔ اے زاناں مئے جہد ہمدا کٹتا۔ مئے جہد زاناں چیئرمینی ءَ کٹتا۔ ہما وہدا تک بلوچستان ءِ توکا بلوچ شوانگ، بلوچ پوریاگر، بلوچ مخلوق اے تصور نہ کن کہ بلوچستان ءِ تہا ما غلام نیاں، آ وہدا تک حق دو تحریک ءِ جدوجہد جاری۔ آ وہدا تک حق دو تحریک ءِ جدوجہد جاری ایں۔ دھرنا بھی باں، دھرنا بالکل باں۔ وقتی ریاست حقا نہ داں، ما وتی پرامن مزاحمت ءَ کنیں۔ اے مئے آئین ءِ حصہ ایں، اے مئے نعرہ ایں کہ ما مزاحمت کنیں، ظلم ءِ خلاف ما جدوجہد کنیں۔ ظلم بلوچستان ءِ ہر کنڈا بھی، پاکستان ءِ ہر کنڈا بھی، ہر کنڈا کہ ظلم بھی، اودا حق دو تحریک ءِ آواز چست بھی۔ نی گوشی لات یکے منا مرچی گوشگا، چی کوشش ہے ما انگا چیئرمین بیں۔ ما دگہ ہچ نہ گو، بلوچی بتلے جا۔ من گو لج نکا کلیرا بیتاکا برکا۔ لج نکا کلیرا بیتاکا برکا۔ شا لج نکا بے کونسلر و چیئرمین بیں۔ اے انگا سودے بازی ءَ دلمانگا چیا؟ زر، وتی زراں ما جنیں۔ آ وہدی آ مرد شاید شما صبر کو، کماڑی ءَ کہ لوگا درت نکنگا کسا ووٹ دات نہ کتگا۔ شما چے گوشے ما دگراں سبق کنیں کہ خودکشی بکناں؟ عوام ءِ مینڈیٹ کسیا دست جت، با بیوک و با زیروک لوگ ءِ دیما دھرنا۔ با بیوک و با زیروک، با زیروک اگاں گوادر ءَ ترت، قسم خدا ءَ من وتی پت ءِ چک نہ آں۔ عوام ءَ را کسے گوشی ما عوام ءِ رائے ءَ با زیراں، آ بشموشی چیزا۔ او خاص کر گوادر ڈسٹرکٹ ءِ مخلوق ءَ لب و زر کسے ریجیکٹ کتا، لالچ ریجیکٹ کتا، مخلوق ءَ اے لالچ ءَ را لعنت کتا۔ گاڑیاں بھی شمئے گے بیتگاں، بلے ٹپا خرگوشکا جتگ۔ شما گوشتہ مئے گاڑی اے سی والا ہے، زنے اے سی سرا مردم رہتا ہے، مردم چاہتا رندا پدا ما میں گھر میں تو کہ شما اے سی تو مردم ٹپا خرگوشکا جتگ۔ گاڑیاں برتگاں، لوگا نادیتگاں، ٹپا خرگوش۔ پمیشکا اے سارے ہوش شتہ، ما چتو کپتگیں۔ سرکار مئے بیتا، پولنگ آفیسر مئے بیتگاں، پریزائیڈنگ آفیسر مئے بیتگاں، دنیا ءِ دھاندلی ما کتا، انگا ما شکین دیم بیتگیں۔ بلے من ترا گوشاں تو ہمے واسطہ شکین دیم بیتگے کہ عوام ءَ انقلاب آرتا گوادر ءِ عوام ءَ سرپد بیتیں عوام۔ عوام طاقت دیما کس اوشتات نہ کن۔ اگاں ترا شوق ہے، انگا بھی عوام طاقت دیما اوشتا، وتی شوق ءَ پورا بکن۔ ہمے بلوچاں گوشتہ، پیپلک شیرے 44 مرد جلتا۔ سر کپگایاں۔ ما چوش کنیں، چوش کنیں، بلوچ شیر بلوچ بچکندگاں، شا کلاک زیر۔ پیپلک شیرے 44 مرد۔ میں گوشگا ما شکست نہ وارتا، شکست آ دگہ دومبے پر پیشو چار جماعت کے اتحادی بیتگ۔ زر و دولت و اشاں انگا دگہ دومبے پر بھی شکست۔ او آ مردم کہ شکست ءَ سیاست توکا نہ منی، بزاں سیاسی مردمے نہیں۔ اگاں اے سیاسی مردمے تاں حق دو تحریک قائد ءَ را فون کتگے تے، مبارکبادی داتگے تے۔ اے جہد اے، اے سیاست اے، آ سیاست اسپورٹ ءَ نہ زاناں۔ انچو کہ اسپورٹ اے، اسپورٹ توکا ہار و جیت، سوب و کسی شکست کسی نہ بی، پروش۔ آودا سوب بی، جیت بی اسپورٹ اے۔ ادا کسے جمہوریت اے، اگر شما شکست وارتا، اے جمہوریت فتح اے۔ شما بمنے کہ جمہوریت فتح اے۔ کہ عوام ءَ وتی رائے داتا، عوام ءَ شمارا بے دخل کتا۔ انگا و نہ کٹتا، دیما بچا چی بی۔ شما چی جنگ ہمدا کٹتا۔ اے و بلدیاتی الیکشن بیتا۔ انگا بگو ترا سنبھالے با، انیگا چہ ہمے واسطہ حال دیں، بلے اشی مارا حال نہ داتگے، ما بلوچی۔ ما جنگے و ملے پیسرا مردم گوشی۔ چیرکانی مردم نہ جنے۔ نی تیاری بکنے صوبائی اسمبلی کہ شمے زمانہ سب بیگے، زمانہ سب۔ گوادر عوام شمے ضمانت ضبط کن، ضلع گوادر عوام شمے ضمانت ضبط کن۔ کنتے نہ کنتے؟ دست برز کنے دو۔ شما کہ چو تیار ہے، شے ضمانت نہ، من دلو گوشتگی بھی تیاری کن۔ شمے آج، شما کہ اے ڈولا کرگے۔ پرچا بلوچا گوشتا، سنگ ریزن تیر گنے جہاں گڑا کینت چہ مردانی دلا کنزن۔ نہ سنگ ریزن تا کینک کنزن۔ 40 سالے کینک ایشانی دلائیں ورنایانی۔ اشیائی سانڈیں ورنا ظاہر کنا۔ یکی و ہنی ظاہر کتگے و دیما بھی شمے کارا کنا۔ شمارانی سیاست بسیں، پمیشکا مگو سیاست تجارتے نہیں۔ ما اے زرے کرا اوشتاتگاں۔ ما ہر وہدا گوشاں، نیلیں زر، زر خصلتیں، نیلیں زر عادتیں، نیلیں زر فطرتیں، آئی سوریں آپ نہ کٹی، کٹتگیں نہ لیپگ۔ اے زر کشا، اے عوامی زرا، اے کسے لیپگ کتاں 29۔ بلے انگا یک کوری نشتہ نہ کپتگاں۔ اے پدا دیمترا گڑا ہمدا چہ گوازین نے بارے کجام کور ءَ۔ من کہنے بلوچستان ءَ ڈن برو۔ بلوچستان ءَ گنجائش نینی وطن فروشانی۔ اے دوز وطن ءَ یک دگرا وت گوشتگے، بلے من گوشاں وطن فروشاں، وطن فروش۔ اے قوم فروشاں۔ قوم ءَ گوں ظلم و جبر بیتا، اشاں جرات نے گپ جنگے۔ اشاں جرات نہ بیتا گپ جنگے۔ اشاں ریکوڈک بابا گی، اے خاموش، سندکا اے خاموش، سویا اے خاموش، سی پیکا اے زر برگ بیتا اے خاموش۔ گڑا ما پدا گوشگا ایں، موڑ تے چوپڑا شمارا آزاد کن، موڑ تے ضرورت نہیں۔ اے دور جدید ءَ موڑ تے ضرورت نہیں۔ وتی اتحاد ءَ، او ما کونسلراں ہم گوشاں، او حق دو تحریک کارکناں ہم گوشاں، او حق دو تحریک سپورٹراں ہم گوشاں، قوم مئیگیں، عوام ءَ یک جاگہ بکنیں۔ کسی ءَ شمارا ووٹ داتا نہ داتا، مگو پلانا پارٹی گے تو پلانا پارٹی گے، ہچ پارٹی نہیں، اے درو حق دو تحریک مردم۔ اگاں مرچی یکے ریپینگ بیتا، مئے براتیں، آیاں بگو بیا، وتی اتحاد ءَ مضبوط کنیں۔ مئے اتحاد کہ مضبوط بی، مارا گوں کس ظلم نہ کن، ما وتی حقاں ہما وہدی گپت کنیں کہ ما یونائٹ بیں، متحد بیں۔ پدا چے گوشاں ہمے چالاک؟ ایشاں چہ اے مولانا ترین چی ما یکیں، ما متحدیں۔ اے پنچیں لکو کہ یک نہ، پنچیں لکو کہ یک نہ، ور کار بکن، چیزے بغیر نہ، یک نہ نہ بغیر۔ کار کنگے ٹیما اے بھی یک پہنچا۔ یک بانی کار باں، کار کناں۔ ما درو یکیں، ما متحدیں، مئے زمین یکیں، مئے رشتہ یکیں، مئے بلوچستان مئے واتیں وطنیں، مئے سرڈگاریں، مئے گلماتیں، مئے مادر لینڈیں۔ بلوچستان مئے مات ایں، ہمے یکیں رشتہ ایں درستیں بلوچانی۔ ایشی ءِ ذریعہ ءَ ما غیرت ءِ شریدار ایں۔ ما بایدیں متحد بیں۔ او پدا گوشی، اے چے کناں؟ اے چے نہ کناں؟ تو پریشان ئے، تو 40 سال ءَ ہچ نہ کتا۔ تو بلدیہ ءَ صرف کمیشن زرتا و ٹھیکیداری کتا۔ ادا کمیشن زیرگ و ٹھیکیداری کسے نبی ات و تحریک کسے۔ حق دو تحریک چینجز کاری۔ حق دو تحریک۔ اچھا، یکی پدا وائس را داتا، یک پدا روبا اے نا، گوادر سیاسی روبا ما ہمشی ءَ گوشاں، برتا لٹکی روبا۔ کہ صاحب، حق دو تحریک نی دھرنا مداں، مولانا نی دھرنا مداں۔ بگو پیسرا مولانا دھرنا داتے کہ چیئرمین و کونسلر بھی دھرنا دے۔ آ چیئرمین نبی، گوشی، من چیئرمین آں، من چتو جلسہ ءَ رواں، من چیئرمین آں، من چتو احتجاج ءَ رواں۔ مخلوق ترا چیئرمین کو تو احتجاج نہ کرنا چیئے رسی۔ اے ملک ءَ و ہچ چیز بغیر احتجاج نہ رسی۔ ادا کسے احتجاج بھی جاری آں، حق دو تحریک ءِ، بلے مستریں چیز من پدا گوشاں، شمئے اتحاد، شمئے یونٹی، شمئے یکجہتی، شمئے یک مشتی، یک مشت بہ بیتاں، اے ریاست ءِ شیطانانی شکل ءَ بہ لگت۔ مشت۔ وتی اتحاد ءَ قائم کنے، او اے زرا اگاں ماہیگیر تنگ بیت، اے ٹرالر کسے پدا یل داتگاں، الیکشن ءِ ٹیما وعدہ ایں کہ شما بیائے، دعوت داتگاں کہ بیائے، بلکہ شما کائے مارا ووٹ رسی۔ اے مخلوق زاناں جاہل۔ آ کائیں و مخلوق شمارا لعنت کن، اقتدار و شما ہے۔ حق دو تحریک ءَ میونسپل کمیٹی کٹتا، وزیر اعلیٰ شما۔ اے اقتدار ءَ 40 سال ءَ شما بیتگے۔ اگاں ٹرالر پدا اتکاں، ما سرکار ءَ گوشاں، مئے تحریک جاری ہے، ٹرالرانی خلاف، ٹرالراں گوہ وارتا ادا بیائیں مئے سر۔ و بارڈر ءِ واسطہ بھی مئے جدوجہد جاری ہے۔ وتی تذلیل ءَ بھی چیک پوسٹ ءِ سرا ما نہ منیں۔ کسے وتی تذلیل ءَ کہ واجہ نی اقتدار اے اتکگاں میونسپل کمیٹی ءِ چیئرمینی سیٹیں رستگے، بلکہ نی راوار باں، رامگ باں۔ چو نزانیں ہما آسناکیں کائیگراں دست جنگ ءَ نیلہ وتی۔ اے ہما آسناکیں کائیگراں وتی دست جنگ ءَ نیلہ۔ اے حیاداریں مردماں۔ اے حیاداریں مردماں۔ ما گیشتر وہد نزیراں، پدا شمارا گوشاں، یکجہتی، یک مشتی، یک مشتی شمئے ضرورت ایں، یکجہتی شمئے ضرورت ایں۔ و آ سنگتاں، آ مردماں کہ شمارا ووٹ نہ داتا، آ بھی شمئے مردماں، شمئے صفانی مردماں، شمئے براتاں، شمئے عزیزاں، شمئے کساں، برے تاں آیانی کرا، آیاں بگل بگیر بکنے و یکجاہ بکنے تحریک توکا، آیاں سرپد بکنے کہ ما یک جاگہ نہ بیں، ما وتی حقاں گپت نہ کنیں۔ اور اشاں چے، او ما ہما کونسلراں کہ شکست وارتا، آیاں بھی، آیاں ما گوشاں شما شکست نہ وارتا، شما ہمے لیڈرانی فوٹو کہ لگتگ بیتگ شما پوسٹرانی سرا، ہمے واسطہ شما شکست وارتا کہ مخلوق اشاں چے نفرت کا، مخلوق اشاں چے نفرت کا۔ شما ہمیشانی سببا شکست وارتا۔ نی شما بزانے کہ استیں حق دو تحریک ءَ بیایتاں و جہد بکنے وتی براتانی ہمراہی ءَ۔ منی جواب ءَ بدیتاں۔ ہمے سوب ءَ جنگیں، ہمے سوب ءَ جنگیں، سر و جتکگی ایں، کفن بیرگی ایں، وطن، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، اے زر کٹگی ایں، وطن کٹگی ایں۔ منت وار۔